وشدل، وشدل، من آتکن۔ درشاد، منی دلوش، یا دلوش، پیش چہ تئی جستا ما وتی باجہ سنگت و براس گوہار اگہ ہستن، ہمے دزبندی کناں۔ آ کہ نہ لوٹن، اگہ نہ دگہ گروپے ایشیا اشکت کنن، یک نئے دیم بدین پہ ما۔ نہ، من ہنگت وشتر بوں چہ ہمانی کہ ہان کنن۔ و آئی کہ لوٹنت ہانی راہ بدین۔ مزنیں کارے نہ، مئے کوپ سبکتر بی دلوش۔ پدا دلوش، بلوچ ساچا مشموشنت۔ آ کہ گروپ مروپ ہوار نہ انت، بلوچ ساچ، اود اے وشدل و دلوش دیوان ہست۔ او وشدل، مروچی چارشنبہ سوری انت۔ اے باروا تو مارا سرپدی دات کنے؟ بچار دلوش، سرپدی منی زانت مطابقا و چیزی ہم اندازہ من چہ ای یکی چہ ایرانیانی یا تہنا ایرانی ہم نہ، کرد انت، ترک انت، آذربائیجان انت، ازبکستان انت، اوگانستان انت، اے ملکان ہم نوروزش ہست و ہم ہمے چارشنبہ سوری کہ یک بہرے چہ نوروز۔ ہر سال آخری چارشنبہ روچا کہ باندا چارشنبہ بیت، بزاں ہمے آس روک کننت و کپ کننت، خاص ہمے کہ گوشنت، منی زردی چہ منا در بیت و پہ تئی آسا بروت و تئی سہری چہ تو در ببیت و پہ من بیت۔ دلوش، منی اندازہ ہمش انت کہ ای چہ زرتشت وہدا، اگہ پیسرا نزاناں، بلے چہ منی اندازہ ہمش انت کہ چہ زرتشت ای بیتگ۔ پچہ زرتشت، زرتشتیانا آ روچ آوانی خدا بیتگ۔ دلوش، مور و ماہیگ، دلوت، درچک، رستر، شرتر بگوشن، ہرچی کہ آپے چیرا انت، ہرچی کہ آپے سرا انت، ہرچی کہ زمینی سرا انت، درچک و دار و مور و ماہیگ و نزاناں کہ گوشن انسان و رستر و دلوت، درو، درو، درو۔ اگر چیزے روچ و ہفتگ و ماہا اے روچ مبیت، ہچ چیز زندگ نبیت، ہچ چیز۔ نو اے منی خیالا دلوش چہ ہما زرتشتا شروع بیتگ و آتکہ دیما۔ و پدا یک چیزی کہ ہمے دیما سیاہ کننت، اشیا سک باز مردم مختلفیں نوشتانک و دیدانک داتگ۔ بلے خاص زرتشتیان اے باروا ہم آوانی دود ربیدگا بیتگ و آ گوشنت کہ ایدگر و آدگر ہچ نہ انت و آ اصل مئے گپ انت۔ دلوش، بچار ما بلوچاں وتی کوہنگیں دود ربیدگ، لبزانکی بہ بیت، ہر چونیں ہیل و عادتے بہ بیت، زانتکار گوشگ انت۔ چہ اوستائی گال و لبزان و یہ و آوان، یہ دگہ راج قومان توکا بلوچا گیشتر سیادی بوتگ، مطلب ہست انت آ ہیل و عادت یا ہما گال و لبز۔ نو بچار اگر اے کہ بلوچ ہم زرتشتی بیتگ انت پیش چہ اسلاما، اشیا من ہچ شک نہ کناں، ہچ۔ بلے بچار یک کپ ببیت، بلوچستان آ رودراتکی کپ ببیت، تنیدی من نہ اشکتگ یکے اے رسم و رواجان بداریت۔ ہو، مئے بلوچان توکا نوروز نامہ ہم ہستن، ہنچو بابای نوروز کہ پاکستان پوجا قسم وارت، تو ایر کپ، ما ترا ہچی نکنین، معاف کنین۔ آ کہ چہ کوہا ایر کپتن، پیسرا مہلوک و مردمے چکے دارے سرا برت، پدا وتی جندے۔ یعنی گپ اش انت کہ شانا نہ اسلام، نہ توبہ، نہ قرآن، ہچی، ہچ، ہچ شانی آ اصلی نہ انت۔ بلے وشدل، برین بنگپ سرا۔ بچہ وشدل، تو گوشے گڑا مان بلوچانا اے چارشنبہ سوری و عید نوروز نبوتہ۔ بچار دلوش، مارا بلوچانا بہارگاہ، بلوچ وہدے کہ بہارگاہ آتکگ، آئی آیگا بلوچ ساز سرود کتگ۔ پچے آوانی دار و ندار ہمے مالداری بیتگ۔ نو اے بہارگاہ گو ہمے عید نوروز و چارشنبہ سوری ءَ تقریباً یکیں وہد انت و نزیک انت۔ نو منی اندازہ اش انت کہ اگر بلوچے چند نسل ءَ پیسرتر یا وہد زمانگ ءَ ہمچین چیزے بوتینہ، منی اندازہ ہمش انت کہ بلوچ ءَ نشہ گوشت۔ وشدل، شما کسان بیتگے، شما اے ندیستگ، وت نکتگ، ہمے چارشنبہ سوری؟ نہ، ما وت نکتگ و بلے ما ندیستگ بلوچی ہم اے چی چیزاں بہر بزیری۔ بلے ما دیستگ، ہو، ایرانی آتکگن، مئے سیاد و آبادی مردمانی مچ و ساہگان نشتگن و شعر و باگڑو بیتگ۔ و منا ہنچوش یاد انت کہ اے کربلا، اے دلبر، بالا بلا، اے دلبر۔ آ دگری بے ہیالو۔ بلے اے ستک باور بکنے چہ ہما مچانی ساہگا کہ اے ساز و سروچی ہمے کیسٹ گوش کرتن، من چہ ہموداں یاد انت۔ گڈسرا دراجکش مہ بیت۔ ہر جا کہ دیگے باپ کنت، واجہ بروتا ساپ کنت۔ وہدے کہ کینگیا کمر بستگ، ہبر چہ ہلوتا گوستگ۔ باندا بیال مکن۔